نبی علیہ السلام پیشنگوئی کڑوا زما پا امت کی با ما نرستو با دیرش دجالان اور دیرش دروجن برادی کلهم یزعم انه نبیون ہر یو بدا دعوی کی ز پیغمبرم لیکن انا خاتم النبیین ز آخری پیغمبرم لا نبی بعدی ما نرستو بل پیغمبر نشتا ددغی عقیدی دا پارا زما عزت مندو ددغی عقیدی دز دکول دا پارا ددغی عقیدی دا خورول دا پارا او ددغی عقیدی دا فضیلت دا پارا حضرت شاہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ فرمائی چھ کم انسان دا ختم نبوت پرچار کئی کم انسان دا ختم نبوت عقیدت دا کئی خلق تخی او پا کم لحاظ سرهم دا ختم نبوت کار کئی محنت کئی وی دا دے کسا دا جنت دتلو شاہ انور شاہ کشمیری رحمت اللہ علیہ فرمائی ززی موارم دے باللہ خام خواہ جنت تبوزی دگا عقیدیز دا کول دا پارا عزت مندو اتوار پورا سبا نبل سبا پناکے کی دا عالم مجلس تحفظ ختم نبوت عظیم الشان ختم نبوت کانفرنس تے دا ثوابینا پیری طریقت رہبر شریعت حضرت شیخ اعزاز الحق صاحب دامت برکاتہم اغیب برادی دا عالم مجلس تحفظ ختم نبوت امیر ذل مردان قاری کرام الحق صاحب برادی باجاولنا حضرت مولانا عبدالرشید صاحب ای برادی 24 اگست بانے سوانہ بل سبا او بیا 4 ستمبر بانے زمان عزت مندو پا خزانے شوگر مل کی دا ختم نبوت عظیم الشان کانفرنس تے اکی بدغا عقیدہ زدکولی دغا عقیدی اہمیت با منگا دا علماء اورو اور بیا پا 7 ستمبر بانے چپا کم تاریخ بانے مرزا ناصر او قادیانان دا پاکستان پا آئین کی دا پاکستان پا قانون کی آغا چکم دے قادیانے کافر مقرر شوی دے دا کم علماء پا جد و جہد بانے چا قادیانے دا پاکستان دا قانون حصہ گرزے دلیلا چا دا دائرے دا اسلام نبار دے او دے کافر و مرتد دے دا دغی 7 ستمبر بانے کسا خانے بازار کے انشاءاللہ عظیم الشان ختم نبوت کانفرنس دے سمر مرگی جماعت مخامق ناس دی تو میں درخواست دی چا درے وارا کانفرنس کے با انشاءاللہ دا نبی علیہ السلام دا نابوس تا پارا او دا نبی علیہ السلام دا دغی عقیدیز دا کل دا پارا شرکت بکو سوک بکے انشاءاللہ سوک بکو ٹول مرگی با انشاءاللہ ٹول با دغلتا دے دریوار کانفرنسوں کی شرکت کو اللہ مدوار جانا خشتکا او اللہ مدوار عقیدی دا پارا جکم دے دا خوریدو او دا تمام امت مسلمہ دا خبردارے دا پارا دا دغی عقیدی لاند زندگی نصیب کا سبحان ربک رب العزت ما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین اللہم لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک یا حی یا قیوم یا ذا الجلال والاکرام یا الہنا و الہ کل شین الہا واحدا لا الہ الا انت برحمتک یا ارحم الراحمین